پنجاب ءِ سروزیر پرویز الہی ءَ پنجاب اسمبلی ءَ 186 ووٹ گپتگ ءُ اعتماد زرتگ۔ ووٹنگ ءِ نیام ءَ اپوزیشن باسکاں کاروائی ءِ بائیکاٹ کتگ۔ پرویز الہی ءَ گوشتگ کہ مروچی نون لیگ ءَ شریں سرپرائزے رستگ، اشاں اندازہ نہ بوتگ کہ اشاں گوں اے وڑ بیت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ پنجاب اسمبلی ءِ کاروائی آئین ءِ ہلاف ءُ درقانونی انت، اشی ءَ نہ منیں۔ مروچی دیوان ءِ کاروائی ءَ دروگ بندگ بوتگ۔ اسپیکر ءَ گوشتگ کہ مروچی اعتماد ءِ ووٹ زورگ نہ بیت۔ شپ ءِ ساعت 12 ءَ پد دومی ایجنڈا آرگ بوتگ۔ اسپیکر ءَ الیکشن ءِ تقاضا پورا نہ کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ یک رندے پدا پرویز الہی ءَ اعتماد رستگ، اپوزیشن ءِ دعوی گوات ءَ برتگ۔ پی ڈی ایم بے سوب بوتگ، مارا اسمبلی ءَ 186 ووٹ درکار بوتگ، ما 186 ووٹ گپتگ۔ اسمبلی ءَ کئے ساڑی بوتگ، کئے ساڑی نہ بوتگ، ایشی ءِ ریکارڈ سی سی ٹی وی کیمرہ ءَ موجود۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ اگاں قانونی اڑاند ودی نہ بوت، پنجاب اسمبلی ءَ تحلیل کنیں۔ اعتماد ءِ ووٹ گرگ ءَ پد رانا ثناء اللہ ءُ زرداری ہم اسلام آباد ءَ شتگاں۔ پنجاب ءِ مہلوکاں مراد بات۔ گوریچانی بلوچستان ءَ سکیں سارتیں گواتانی کشگ ءِ سبب ءَ مہلوک ءِ زند اثرمند انت۔ زیارت ءَ -11، کان مہترزئی، توبہ اچکزئی ءَ درجہ حرارت -10 ڈگری ریکارڈ کنگ بوتگ۔ لیویز بنشون ءِ ردا کوژب ٹاپ ءَ سک مجیں، وھدے نگاہ صفر انت۔ درزنانی کچ ءَ گاڑی پس اتگ۔ بلوچستان ءِ وردن ءُ وراک ءِ صوبائی وزیر زمرک خان اچکزئی ءَ گوشتگ کہ پنجاب ءِ سروزیر ءِ نیمگ ءَ بلوچستان ءَ گندم ءُ آرت ءِ بحران ءِ گرودار کنگ ءِ واستہ 210,000 گندم ءِ گونی دیگ ءِ منظوری داتگ۔ مردمانی مشکل ءُ جنجال دیما ایر کنگ ءُ گندم ءِ پجارینگ ممکن جوڑ کتگ۔ جماعت اسلامی ءِ نائب امیر لیاقت بلوچ ءَ گوشتگ کہ گوادر ءَ حق دو تحریک ءِ ننداک پر ایمن بوتگ، سرکار ءَ آہانی لوٹ منتگاں، بلے سرکار ءَ عمل درآمد کت نہ کتگ۔ پر ایمنیں جمہوری مردمانی سرا طاقت ءِ کارمرز، لٹ ءُ کٹ، دزگیر ءُ دروگیں مقدمہ ءِ جوڑ کنگ ءَ جیڑہ کم نہ بنت، گیش بنت۔ ما حق دو تحریک ءُ سرکار ءِ نیاما جاورانی گہتری، مقدمہانی ہلاس کنگ، بے گناہانی رہائی ءُ مہلوک ءِ منتگیں لوٹانی سرا عمل درآمد ءِ واستہ جہد کنگ ءَ ایں۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ ملک ءَ گندم ءُ آرت ءِ تنگی ءُ منافع خوری ءِ بابت ءَ برزی سطح ءِ دیوان۔ دیوان ءَ مزن وزیر ءَ ملک ءَ گندم ءِ ذخائر چار ءُ تپاس کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ ملک ءَ گندم ءِ مزنیں بحران نیست، گندم مزنیں کساسے ءَ موجود انت۔ ناجائز منافع خوری ءِ سبب ءَ گندم ءِ تنگی ودی کنگ ءِ اجازت ءَ نہ دئیں۔ سندھ ءِ سروزیر سید مراد علی شاہ ءَ گوشتگ کہ مردم گوشاں کہ من ڈیل کتگ ءُ منی کیس کراچی ءَ منتقل بوتگ۔ من مروچی ہم آمید گس ءَ پیش بوتگاں۔ گوستگیں بازیں سال ءَ اسلام آباد ءُ کراچی ءَ آمید گس ءَ پیش بوہگ ءَ آں۔ ما ہما کیس ءَ پیش بوہگ ءَ ایں کہ مہلوک ءِ نپ ءُ سیت ءِ منصوبہ بوتگ۔ چیف میٹرولوجسٹ سردار سرفراز ءَ گوشتگ کہ کراچی ءَ داں 17 جنوری ءَ درجہ حرارت 5 ءَ داں 7 ڈگری سینٹی گریڈ ءَ شت کنت۔ کراچی ءَ مروچی ترندیں گواتانی کشگ ءِ سبب ءَ دنز بیت۔ روچ ءِ درجہ حرارت 22 ءَ بگر داں 24 ڈگری سینٹی گریڈ بوہگ ءِ گمان انت۔ کراچی ءِ دمگ شیر جناح کالونی ءَ ڈمپر ءَ موٹر سائیکل ڈک داتگ، چرشی سبب ءَ دو مردم بیران بوتگ۔ بیران بوتگینانی تہا 18 سالی جنک ءُ 11 سالی چکے ہوار انت۔ قلات ءُ آئی ءِ کشگوراں دوشی شپ ءَ بوتگیں ہور ءِ سبب ءَ سارتی ءِ زور گیش۔ گیس ءِ پریشر ءِ بندش ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ دومی نیمگ ءَ لین ءِ ہم بے جاریں لوڈ شیڈنگ برجاہ۔ قلات ءَ کساس 12 ملی میٹر ہور ریکارڈ کنگ بوتگ۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ اسسٹنٹ ڈائریکٹر فوڈ ءِ کارگس 5 ماہ گوزگ ءَ پد انگت ءَ کاپ انت۔ انگت ءَ سرکاری کارگس ءَ آپ ءِ کشگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ ہمے وڑا ڈیرہ مراد جمالی ءَ طوفانی ہورانی سبب ءَ بازیں جاہاں آپ انگت ءَ کشتاتگ۔ صحبت پور ءِ گورنمنٹ بوائز پرائمری اسکول محلہ عبدالرحمان کٹھور ءِ جاور نگیگ۔ اسکول استاد ءُ نودربرانی واستہ ملکموتے جوڑ بوتگ۔ اسکول ءِ ماڑی پرشت ءُ پروش انت۔ اسکول ءَ انگتک ہار ءِ آپ اوشتاتگ۔ چرشی سبب ءَ اسکول ءِ ماڑی گیش ہترہ انت۔ نودربر ڈن ءِ سرا نشتگ ءُ وانگ ءَ لاچار انت۔ خضدار ءَ پس ءِ گوشت پیسرا مہلوک ءَ وارت کت نہ کتگ، بلے نوں ککڑ ءِ گوشت ہم مہلوک ءِ دسترس ءَ ڈن انت۔ ککڑ ءِ گوشت ءَ ہم مزنیں کساسے ءَ گیشی ءَ پد مہلوک ءِ واستہ پس ءِ گوشت ءِ وڑا ککڑ ءِ گوشت ءِ ورگ ہم وابے جوڑ بوتگ۔ گیش بوتگیں گران نیادی ءَ مہلوک تکانسر کتگ۔ ایشی ءَ ترندیں سارتی ءُ ہورگواری ءَ پد مہلوک افغان تکہ ءِ ورگ ءِ واستہ بازار ءُ ہوٹلاں مزنیں کساسے ءَ سر بوتگ۔ افغان تکہ ءَ تندور ءُ کوئلانی سرا جوڑ کتگیں افغان تکہانی لوٹ ہمک موسم ءَ برجاہ بیت۔ کراچی ءُ لاہور ءَ چہ ہم مزنیں کساسے ءَ سوادی کوئٹہ ءَ سجی ءَ پد افغانی تکہ ءِ لوٹ کناں۔